دوستو هەڤالên hêja li seranserên welat û lê diyespora dema we xweş be, hêvî dike rewşa we baş be. Rêxistina xapûçî a ku 40 sal, 50 sal tîcaretê bi xwîna Kurda kir û xweda diyarkirin wekî Partiya Şehîda ye û serokê wanî meعنewî şehîd in û ji rêya şehîda dernakevin û li ser xeta şehîdan e, tiştên bi vî rengî gotin û heta roja îro jî dubare dikin, sêbare dikin, dehbare dikin û derewa dikin û xapandinê dikin û sextekariyê dikin ji ber ku tiştê ku niha dixwazin ne daxwaza şehîda ye. Mazlûm Dogan, Xeyrî Durmuş, Kemal Pîr, İsmaîlê Dêrikê, Rezanê Dirbêsiyê, Ebdirezaqê Melesmaîlê Dirbêsiyê û bi hezaran, bi 10 hezaran şehîdên Kurd û Kurdistanê jiyana xwe ji dest dan, ne ji bo paradîgmeya xapû û entegrebûnê li gel Baxçelî û li gel rejîma Colanî û li gel rejîma Îranê, ne ji bo van tiştê hanê bû. Rezanê Dirbêsiyê dev ji xwendina xwe berda ku xwendekarê zankoa Helebê bû, endezyar bû, ne ji bo paradîgmeya xapû û entegrebûna bi dewleta Tirk. Eliyê Dawê cotek xortên hêja ku her xortekî bi qasî hêjayî welatekî bû, cotek xortên rehmetiyê Eliyê Dawê li Dirbêsiyê tevlî PKKyê bûn, jiyana xwe ji dest dan, yek bi fîşeka PKK, yek bi fîşeka dewleta Tirk, ne ji bo paradîgmeya xapû û azadiya fîzîkî a xapû û civaka ekolojî û civaka qûnolojî tiştekî wilo tune bûyenî. Ê ku distiyê xwe wenda kir, ê ku lingê xwe wenda kir, ê ku çavê xwe wenda kir, ne ji bo çîrok û çîrvanokên PKK. Ew nûçeya ku niha we dît, PKK li navçeya Baxlerê li Amedê 49 kesên şervandên di nava PKKê de jiyana xwe ji dest dan û wan wekî teziye ji wan re li darxistin. Lê teziya mezin a gelê Kurd bi tevahî ye. Teziya mezin a gelê Kurd ew teziya li Dirbêsiyê, li Amûdê, li Efrînê, li Serêkaniyê, li Dêrikê ku bi hezara keç û xortê Kurda jiyana xwe ji dest dan, ne ji bo çîrok û çîrvanokê bavê sîstemê û Mazlûm Ebdî û Quzê Kerê û Rêxa Dehşê ku dawiya dawî li dû xapû heta roja îro meşiyan û pişta xwe dan şehîda û pişta xwe dan daxwazên şehîda. Tu ji birê ana birê Newaf Xelîl were ji gorê derkeve, xweziya ji mala Xwedê re ji gorê derketana û bihatana wê tiv ser çavê Newaf Xelîl kirin û jê dibêje ez ne ji bo paradîgmeya xapû lawê ewêş, ne ji bo paradîgmeya lawê ewêş ez bi jiyana xwe ji dest da. Hemû şehîdên girbawî wê tiv Newaf Xelîl kirin ji ber ku ez Newaf Xelîl nav dikim çi qeyse sextekarî kir û heta roja îro vê sextekariya hanê dikin. Berxwe nakeve. Ji ber ku rolekî pir qirêj lîst di kirîna nivîskarên Ereba de, di kirîna nivîskarên Kurda ji bo berjewendiyên xwe û ji bo berjewendiyên PKKyê wan bi kar anî. Hinek dengî wî ji mir hatin, ez wan belav nakim yenî. Ez çi bêjim yenî, gelê Kurd sax be, gelê Kurd sax e. Gelê Kurd rastiya PKKyê nas kir, beşekî mezin ji dost û heval û alîgirên xapûçiya xapû nas kirin, tevgera xapû nas kirin, derewên xapû nas kirin, sextekariya nivîskar û medyaçêkerên xapû nas kirin,
پر درنگ ایمه اوهی 15 سال از رخنه دیگم جه 2011 حتی روژا ایرو از رخنه دیگم میجی درنگ ناز کر لیبری PKK به دستهلاتداری به حبس و زندان به دلار به سوکا کرین و فروتنا نویسکار و روزنامه‌وانا از دور کتم من میدان هشت مج رستم محمود رهشت مج شورش درویش رهشت مج کیری اون کی بو اف کسی کلس لمیدانا دسر مدیا در دکتن پیش و رکلام ج PKK و قصدی ردیکرن مجوان رهشت حسين جمو نواف خليل طارق حمو فايق عمر أجدر شيخو حليم يوسف أحمد حسيني مانات تف أج في قرينك وفي قولا قريش از دور كتم بيدنگ نمام من رخ نكر اف شهيدين كوا لخلق ما آمدين ها گلك كس لآمده در دورا آمده ج شوپینرین هوشنگوسین دبینن نوی بچن وی تعزیه هانه جی ببین جو خورت ای کردا جوانین کردا ایکو ج سالن 1017 و 18 و 19 و کابی حیا کنگی نو کاپگی که وان اعلان دک از وی جوره بخوینا شهیدین کرد و کردستان سوندخم شهيدن هنج صال نوطي حتى نها بكي كوان اشكره نكري حتى نها دنافا قالك هس جمرتين نامتين برسدكن ديبيجن براي من صالي نوتو دوا نوتو سسيا نوتو چارا نوتو پنجا وندا ي خبرتنا ي امن زانن صاغ مري كام چوا دكار الناز بكن جمد برسن اجوان ديبيجن تعالى قيام بريخستني رتنا تكونتاكت عم بريخستني تنا هرن جريخستني برسبكن جلك كس هنا حتى روجا ايرو جسال نوتي PKK شارانو ساوان ديار نكري جلك جوان PKK وان تصفية كري PKK وان كشتية ليوان شهيد جي اعلان نكري هنا كسن كو PKK وان تصفية كري وان شهيد اعلان كري وكي عبد الرزاق مل اسماعيل كو اف عبد السلام فاضل بشير نافي ويه الداي نافي ويه الخوكري حوالي هذي يعني دعام ركي دابون كيم زيدا صالة كيم صالة زيدا حوالي هبون حوالي بشير نافي يكي الخوكري عبد السلام فاضل كو PKK وي تصفية كري وي كشتي بشتر وي شهيد اعلان كرن اجواج جوار تكزدكم يعني كو جصال النوتي جصال ده حزاري حنا بحزارة PKK وان اعلان نكريه ايكو لقنديلي هاتن تصفيه كرن ايكو لباشوري كردستاني هاتن كشتن و جيانا خوشدستانه هاتن تصفيه كرن چه هاتي سريوان چارانو ساوان عاقبتا وان كس دزانه لي PKK وان اعلان نكري بردن افيكو صالي فيداوي شخوش چيروكين كسن واندايي ايكو جباكوري كردستاني PKK وان شاند لديرا زوري جيانا خوش دزدان لرقا جيانا خوش دزدان داويا داويجي خاپو بأمر ميتي بأمر دولة ترك بقفو تحديد وان يجي مظلوم عبدي وإلام أحمد وكي تشبش وكي توتو شو بجولاني ري انتقربون وبيلوي خوينا خانيك نك سختكارين آبوچي هنا لسر سوشال ميديا لسر تيك توك باوي گردو مردو باوي قازي مازي باوي چقماق باوي چكلس و چقلماز و در كيفن و يجمر پاراسناوي مثلا لبگني بي اري پارتي ديمقراط و يكيتين اجتماع جي حق واسا شهيدانو چون بصدام حسين ر كتن ديالوجي اري هاي سختكار شو بصدام حسين ر كتن ديالوجي اللي تنازل جي كركوك نكرن چون بصدام حسين كتن ديالوجي رحمتيه ملا مصطفى برزاني شي كتن ديالوجي اللي تسليم نبو پیمانا 11 آداره
بصدام حسين ورجيم أحمد حسن البكر موركرن وبو قانونا حكم ذاتي اوتونومی کد هفته و چهارده ده پارلمانتویا صدام حسین ده هفته و چهارده قانون اوتونومی هات دنگدان و هات قبول کرن ده پارلمانتویا رژیم بعث برای باکوری ببیزن ده هفته و چهارده رژیم احمد حسن البکر رژیم صدام حسین مجبور ما قبول بکن که هریما باکوری عراقی هریما کردستانی هریما کی اوتونومه ده 1006 خاپوی و سروکی و نونوی سروکی و عوعوی پیلوان شهیدین کرد و کردستان تفکر وان تروریزه کر و تفکر خو و پارتیا خو دامزراندن حتی روژا ایرو ای ساغ ای مری ای گازی ای بریندر همو تروریزه کر وگرن اف قانون هانه ده 1026 خاپو و پکک و دو پارتی و چقلماز پارتی دهندره پارلمانتویا ترکیه ده اف قانون ها در باز کرن مالباتن 49 شهیدن کل باغلاره کونه تعزیه کونه شینه وکرنه برای هرن حساب جه خاپو حساب جه پکک حساب جه دو پارتی جه چقلماز پارتی جه هر سه عربا بخوازن پروین بولدان مدحت سنجار و جه طوله حاتم اغلولاری هرن حساب جوان بخوازن بیجن زاروکی ما نه تروریستن زاروکی ما شهید ریا تکوشینا آزاد یا کردستانی نجبو کرد و کردستانی بچولو چیاکتن و جیانا خوش دستان نجبو خاطر آزادی فیزیکی آقونا خاپو و خونا بخچلی مالباتن شهیدا گرک هرن تلیه خوطی خنچعوی وان و حساب خوینا زاروکی خواه جخاپو بخوازن کوان تروریزه دکه جدو پارتی بخوازن کوان تروریزه دکه ج قندیل بخوازن کوان تروریزه دکه و ج دولت ترکشی بخوازن کو جری زاروکی وان به ویرنگی پکک ده مدیا خود بحثا و اینها قفله به قفله اشکره بک جبر کو بارکی گران به هزارا شهیدن گلی کرد هنه برینا گلی کرد پرمزنه نه دجمن نه دولتا ترک نه دولتا بعث نه دولتا ایرانی نه تنی آلاو و چک و خنجر جحریه آده دست دولتا ترک ده پکک و خاپو بخی خاپو خنجر کی جحری دولتا تورانیزمه دولتا کمالیزمه د سنگو پشتا گلی کرده به وی خنجر باوجه و برینا خو سنگا خو جه ایش و قریجا تفگرا خابوچی پاقش بکه حتی روژا ایرو تجارت و خاپاندنه دکن بخوینا شهیده از خوینا شهید کرد و کردستان ده پاریزم پککه به وی خوینا هانه تجارت دکو و پید خاپینه بخوینا زاروکن و ود خاپینه بکدا زاروکن و ود خاپینه کسک جمالبات شهیده یانجی برینداره با آخذن بیشن اون خیانت به زاروک خوردکن و خوینا زاروکی و کدا زاروکی و تفلیک و خاپو خیانت بواندک بدیروکا شهیده دلیزن اف تفگره هانه اف خاپوی هانه بدیروکا یکی وکی مظلوم دوغان لیستن گوتن مظلوم دوغان آگر خوکر آگر نوروزی درو ها درو ونفگرین ارشیفا روشنامه اثر قبون ارشیفا روشنامه اثر قبون ده حشته و دوا ده حشته و سسیات ده حشته و چاراده بحثا آگر نوروزی و چیرو میرو که نوروزی ناکه پیشتره شخور کوی کرن افسانه و چیرو که کیولو چه کرن کو والله لدجی اخانت خو پروتستو کر و آگر بردا بدن خو و خوکر
ئاگرێ نەورۆزی دەڕاست ها مەزلوم دۆغان خۆ دار دەکرد خۆ شەنقان vêgerîne ew ê kes lê niha li rojava he pirtûka berxwedan jiyan bînin bidin berxwe ez ê ji werderxînim ez ê ji werderxînim li cem min e PDF ya bi zimanê erebî berê jî min xwendiyê û li cem min e û çawa di PDFê de behs dikin nabêjin agirê newroz ya çîrok mîrokê hene dibêjin xwe şeniqandî xwe dar vekirî xwe daleqandî jiyana xwe bi dawî anî wekî protest ev ne kêmkirine ji mezlûm dûxan na lê ê ku bi çîroka jiyana wî û mirina wî û lîst tevgera PKK bi xwe bû bi çîroka şehadeta Masûm Qorqemaz jî di Stenbolên sereke di damezrînerên sereke ê rêxistina PKK mezlûm dûxan û egît Masûm Qorqemaz egît bi çîroka şehadeta wî ji lîst û qaş û şerekî li dar ket û nizanim çi berî çendakî me pirtûkekî dît yek ji ez ê behsa vê jî bikim yenî bi berfirehî zê behsa bikim yek ji serbazên dewleta Tirkê dwarê eskerî de dwarê istixbaratî de wîna zindî ye di hebsê de ye di hebsê Tirka de ye serbazê Tirka de ye pirtûkekî nivîsandî behsa bûyerên terorane ê rêxistina PKK kiriye di nav di behsa bûyera Masûm Qorqemaz dike û dibêje di wê çaxê de di wê dema hanê de sala heştê û şeşa de di nava li ser karê xwe bû dibêje bûyera Masûm Qorqemaz bi emrê Abdullah Öcalan bi emrê Apû Masûm Qorqemaz hat kuştin wê çaxê dewleta Tirk agahdar bû ji van meselê hanê hinek sextekarên xapoçî ê bê wijdan ê bê ehlaqe bêjin şerê taybet û ev dijmin e û nizam hey serserî mane tu vatê de çi entegre dibe bi vê dewleta hanê eger yekî dewleta Tirk were pesnê xapo bide ne şerê taybet ne şerê taybet ev ya binerin serokatî çi tesîr li dewleta Tirk kiriye yekî generalekî Tirka serbazekî Tirka kolonelekî Tirka pesnê xapo pesnê PKK dide wê çaxê ne şerê taybet e lê werin rexne li PKK bike bûyerên terorane ê PKK ê ku çawa hevalê xwe tasfiye kirin behsayî bike şerê taybet e ragihandin û medya dewleta Tirk heyla serserî heyla sextekar bi vî rengê hanê xapandina xwe berdewam dikin tîcareta xwe bi xwîna şehîdên Kurdistanê berdewam dikin û malbatên şehîda ev rebenê Xwedê gelek kes ez wan nas dikim hinek hene ji dêrikê ne ez wan nas dikim PKK wekî navê xwe nas dikim ku sextekar e lê li hember dernakevin bercewendiyê wan heye kesên wilo yanî xwendine têgiştîne zankoyê xwe xelaskirine parêzerin nizanim çi ne dizanin baş dizanin apoçiyê kevnin PKK baş fêm kirine lê li hemberî sextekariya PKK ne xwedî helwestin ne xwedî gotinin çi ji wan lazim e ev serêşandina hanê zarokê wan dibêjin zarokê me çû çû ji kîsê xwe çûn lê em ji xwe em bimînin em parsiyê xwe nedin erdê em wê ji me re bêjin tu ketî bin tesîra Hoşengosê kontakta te bi Hoşengosê re heye kontakta bi Hoşengosê re şerefekî mezin e ji wan re rûmetekî mezin e ji wan re berê jî û niha jî berê jî û niha jî roj bi roj êdî dereng bijî xem nake yanî rastiya qirêj û kirmînal û terorane avê rêxistina hanê eşkere dibe dema ku ez dibêjim teror ew li ser xwe dibêjin teror vegerin qanûn êdî kî ji mir behs bike ez ê bêjim wa qanûna ku îmzeya Perwîn Boldan li ser rêxistina PKK û KJK dibêje teror
گولیستان او نظام چه آکوچو جم آپو گولیستان یاز او امزای اوید بنوی قانون آهان دهی دبیجن ترور همو پارلمانترین دو پارتی چقلماز پارتی جسر ریخصنا پگگی و کجکیر دبیجن تروریست جی قوناغ آدم مزراندنی ده جی کلیک آدم مزراندنی ده و حتی روش رایی رو نکو از دبیجم حیفا گلی کرد که او قاس هات خاپاندن حیفا کچو خورتین کردا که او قاس خوین هات رجاندن فکر جبو بچه کی ولو خو پاقش بکه خو بخوینا شهید آدشو خو بخوینا شهید آجیدشو وی خوینا پیروز فکر پاقش نابه خاپو پاقش نابه وی تفگره تروریست پاقش نابه خو با آواز زمزمی بشو خو بچه بشو جی پاقش نابه نهاد خوازن ولو گلی کرد بچکی قفله بقفله شهیدان اعلان دکن جبو جوینا چیکن دناوا جوینا ده دبناو تعزیه شهیدا ده رابن انتگربوینا سخته خفروتنا ارزان خیانتا مزن آخاپو به گلی کرد شیرین بکن به گلی کرد بدن قبول کرن به مالبات شهید و شورشگر و ولاد پاریزا بدن قبول کرن جهه هری باش جبو کوم جوینین به ویرنگی و دولت تاترکشی در فدد پنجی شهید ل 49 شهید ل باغلاری نزانم پنجی شهید ل فلان داره 3 شهید ل بیوان داره و به ویرنگی وان اعلام بکن جوینا چه بکن وکی جویننگل به وی بهانه یانه در روسه رو تعزیه دینن کونه تعزیه وگرن و ورنش خور قراتی مرتی و داره خلوی گلی هم بکن و مانیفیستو پارادیگما و سختکاری و جواکا اکولوژی و جواکا قونولوژی به گلی کرد بدن قبول کرن استراتیجیا وانی مزن اوه نهاد دم پیش ده ببری جی گوت به زمان عربی جی گوت به زمان ترکی جی به مقاله ترجمه کرد وظیفه پککی نها دم پیش ده و چاوا وکی آلاین حمیدی سردما سلطنه عثمانی او سلطنه کو خاپو پس نویده ده دخوازه دی صحابه گره و کردا تیخ بن باس که دولتا ترک خاپو چوا پس نی شیخ ادریس بدلسی ده و سلطنه عثمانی دیگه که او پیمانا دنا براوانده چه بو لی خاپو هی سخت کار شیخ ادریس بدلیسی دما هفکاری کرد به سلطنه عثمانی به شر چالدنا رنده میرنشین کردا هبو گلک اوتونومی کردا هبو و چاقه دولت عثمانی دولت کی فدره بو تو خبشه سولا شیخ ادریس بدلیسی به تو کوکا تا خاپو تو خب مقایسه ده که به شیخ ادریس بدلیسی و رجب طیب اردوغان و باغچلی به سلطان سلیم یاوز مقارنه ده که مقایسه ده که سلطان سلیم یاوز که شیخ ادریس بدلیسی که بخواست تو چو تخوازه سراسر چاوا نهات خواه و کردا و تفگره خواه و دوستین خواه و شهیدین خواه همو تروریزه کر جبوگ باغچلی و دولتا کور و دولتا ترکش ترازی به تکیه ترا بخوا مقایسه بکه به شیخ ادریس بدلیسی ایتا به قربانا شیخ ادریس بدلیسی به گلی ما دبی وی مسئله هانی باشش یار بن آلاین حمیدیه وی سردماهانی فکه وی رولاهانی بلیس دجنها پیفده کی رخنل آپو بکه کی رخنل دولت ترک بکه کی رخنل سرج و پیواجو یا آشتیه خیانته بکه و آلاین حمیدی ای دولت اردوغان دولت باغچلی دولت نها دولت ترک و ایریشیوان او آلاین حمیدی نوی ببین ناوی وان بب آلای اردوغانی که سرکشی اوی خاپو و پکه کدک تشتکی ولوتی حاضر کرن پارتی اوی سیاسی جیوی هبه
سیوانا ویا سیاسی جی هبه هیزن وین عسکری جی هبه رولن وین کرمینال و قرش دست دولتا ترک خنجر دولتا ترک بريجي ونهاجي والسبجي وفي رولا هاني PKK بليزه از هشياري لزنجلي هشيارية دخل مش وقالي ما ذي مسألة هاني هشيار نازبك خوزيا بقروجي صولا طاهر أديامان دنجي مدچت طاهر أديامان صولا طاهر أديامان بحزار كسن وكي خابو كو طاهر أديامان وعشيرة جيركي دسبيك اوان صارين حفتي صارين حشتي عشيرين ولاد باريس بون مالباطا بوجاقا عشيرة بوجاقا عشيرة سليمانا عشيرين ولاد باريس بون خدي رول بون خدي ناف بون دواري كردايتي دو كردواري ده خابو چبو باوي خابو كي قالي خابو كي كا ولا ام دارا مالباطا خابو ناز بكن آلاين حميدين بري يكو لهمبري كردا لهمبري سريانيا لهمبري أرمنيا هاتن بكارانين ديروكا كردا رشكرن قريشكرن أو آلاين حميدي أري راسه لهمبري روساجي لهمبري چتين أرمناجي شاركرن لبراني خزمتا دولتا تركرن تشتين نباشي كرن أو آلاين حميدي اف آلاین حمیدی ناد خوازن رولا وان آلاین هان بدن خاپو بدن PKK بدن دو پارتی بدن چقلماز پارتی بدن پارتیا آپو آنو جمهوریت دموکراسی پارتیسی جمهوریت دموکراسی توپلومو نظام قزه کریر قادرشی نها آماده کارین بویرنگی هیو آلاین اردوغانی آلاين باخشلي آلاين نو كرولاوي مسيون ورولي بدن PKK بالشكل كينو وبدن سرلشكري آلاين أردوغاني إينو جن بري سروكي نونوي سروكي عوعوي عبد الله أوجلان ليفر استيم داويا في مجاري حتى مجاري كيدن نواقي